إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد، منی برات و عزیزاں، منی دوستاں، انچو کہ شما زانے، اولی مردم بیتا کہ اللہ تبارک و تعالی پیدا کتا نبی آدم، آ بشریت پت بیتا۔ اللہ تبارک و تعالی وتی دستاں گوں جوڑ کتا۔ وہدے کہ اللہ تبارک و تعالی لوٹے من جوڑ بکناں نبی آدم، وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة، قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك۔ اللہ تبارک و تعالی وتی ملائکتاں واسطہ گو منا انسانی جوڑ کنگی ایں۔ ما انسانی جوڑ کناں، سرزمین ءَ رائی دیاں۔ گڑا ملائکتاں فرمائیت، یا رب، چیا تو انچیں بندہ جوڑ کنے کہ آ فساد کننتے سرزمین ءَ، آ گناہ کننتے، و ما تئی عبادت کنیں یا رب العالمین۔ اللہ تبارک و تعالی فرمائیت، آ چیزا کہ من علم ہستے، آ شما آ چیزا نہ زانے۔ گڑا اولی انسان بیتے اللہ تبارک و تعالی جوڑ کنتے نبی آدم علیہ السلام۔ و قصہ شما درست زانے کہ وہدے اللہ تبارک و تعالی منع کو کہ درچکی ورگا چی کہ جنت توکا اے درچکا مور، شیطان وسواس دا تاکہ آ درچکی ور، اللہ تبارک و تعالی ہمیں سزا دا، آ نازل کو سرزمین نا۔ نبی آدم، حوا اللہ تبارک و تعالی نازل کتا سرزمین نا۔ و نبی آدم یک پیغمبریا، اللہ عبادتی کتا سرزمین نا۔ اللہ تبارک و تعالی شرک نہ کتا۔ ہمیں ڈولا یہ چک ذریتا دانکہ 1000 سال، 10 قرنا، 10 قرن، عشرة قرون، بزاں 1000 سال۔ آئی ءَ چہ رند گڑا شرک بشریت توکا کدی بیتے؟ نبی نوح قوم توکا۔ نبی نوح قوم توکا 1000 سال ءَ چہ رند نبی آدم ءَ، نبی نوح قوم توکا شرک بی۔ او قصہ بھی معروف ایں چہ ڈولا شرک نبی آدم قوم، نبی نوح قوم توکا بی۔ وہدے کہ ایشانی کرا لہتے نیکیں و صالحین بندہ بنتے، بزرگ بنتے، نبی نوح قوم توکا اے بزرگ وفات کنا، اے سک پریشان باں۔ اشانی مرگا سک اے قوم پریشان بی، مدام اشانی قبرانی کرا رونتے۔ گڑا شیطان انچویں وسواس اشانی دل توکا دا، اشانی بتاں اڈ بکنے، اشانی مجلساں ایر بکنے، تاکہ شما اشان یاد کنے، اشانی نمازاں، اشانی ذکراں، اشانی عبادتاں، گڑا شما ہمیں ڈولا کنے۔ گڑا ایشاں اے قوما، اے مردانی، ہمیں بزرگانی، ہمیں صالحینانی بت چست کتا، بنائینتا، اشانی مجلساں توکا ایر کتا۔ اشانی عبادت نہ کتے، تاکہ وتارا یاد بدینتے کہ چونیں بزرگ بیتگاں۔ وہدے کہ اے ذریت مرت، اشان چہ رند اشان چک و نماسگ اتکاں دیمی ذریت، شیطان ہمیں دلا دا کہ شمئے بزرگاں اشانی بت ادا ایر کتگاں، نیکیں بندہ بیتگاں۔ اے اللہ ءِ دوست بیتگاں، اشانی کرا شفاعت لوٹتگے، اشانی کرا دعا لوٹتگے، شما گناہگاریں بندے۔ شمئے اللہ دعا قبول نہ کن، اشانی کرا بلوٹے کہ شمئے شفاعت بکناں اللہ ءِ کرا۔ ہمے ڈولا گڑا شرک بیتے نبی نوح ءِ قوم ءِ توکا۔ اللہ تبارک و تعالی ہمچی نبی نوح اشاں دعوت دنتے 950 سال۔ نبی نوح ءِ دعوت قبول نہ کناں، بگر چند مردم۔ انچو کہ معروف ہے، شما زانے، اللہ تبارک و تعالی امر دنتے نبی نوح ءَ کہ میلے اڈ بکن، میلہ اڈ کنتے، گڑا اللہ تبارک و تعالی طوفان ایشان سرا کاریتے، درست غرق کن، بگر چند شخصا گوں نبی نوح گوما بنتے قوم توکا، میل توکا آ بچنتے۔ ہمے ڈولا گڑا اللہ تبارک و تعالی ہر یک قومی توکا یک پیغمبرے را داتا کہ آیاں بگوشیتے کہ اللہ تبارک و تعالی عبادت بکنے، اللہ کو شرک مکنے۔ مثلاً نبی صالح بیتا ثمود توکا، اللہ تبارک و تعالی ای سرا انچیں آیات نازل کتا، انچیں معجزہ نازل کتا، اے تاکہ بزان انت کہ واقعی پیغمبرے۔ و انچیں چیز آیان قوما لوٹتا عجیبیں۔ مثلاً صالح قوما چی لوٹتا صالح کرا؟ گوشتگی صالح واسطہ اے سنگ بچا، مزنیں سنگے بیتا۔ اے سنگ توکا چی ہوتی تو رب بگو، نستا اشتری کشی، آئی لاپا چی چکی در دیے۔ گڑا منی ایمان کاریں تئی سرا۔ نبی صالح دعا لوٹتا، اللہ تبارک و تعالی ہمے ڈولا ہمے سنگا چی یک اشتری کشتا، پدا آئی چکی بیتا، اشترا۔ پدا بھی ایمان نیارتگا آئی سرا۔ ہمے اشترا یہ قوما کشتا۔ نیک چشیں قومے کہ اللہ تبارک و تعالی آئی توکا پیغمبر را نداتا۔ وما كنا معذبين حتى نبعث رسولا۔ اللہ تبارک و تعالی فرمائے کہ ما ہچ قوم ہلاک نہ کنا، آیان سرا عذاب نازل نہ کنا، تاکہ ما آیان توکا پیغمبر را دیاں، تاکہ آیاں دعوت بدینتے کہ یکیں اللہ تبارک و تعالی عبادت بکنے۔ ہمے ڈولا دو قومان توکا اللہ تبارک و تعالی پیغمبر را داتا کہ یکیں معبود برحق منا، منی عبادت بکنے، منا گوں شرک مکنے۔ و پدا اللہ تبارک و تعالی حکمت بیتا کہ ہرچ قوم توکا ہما پیغمبر سرا انچیں معجزہ نازل کتگی کہ آ ماحول چی بیتگا، مثلاً آ ماحول کا ہما ڈولی معجزہ نازل کتا۔ مثال نبی موسی دورا، نبی موسی اللہ تبارک و تعالی ایسرا تورات نازل کتا۔ نبی موسی توکا منی دوست سحر سک باز بیتا۔ ساحر سک باز بیتگا نبی موسی دور توکا، گڑا اللہ تبارک و تعالی نبی موسی معجزہ چی کتا؟ لٹ کتا، ہمے کہ لٹ شما زانے۔ اے لٹ کہ دور داتا، شی ہماری بیتا اللہ امرا۔ تاکہ بزانتے یک معجزہ اللہ تبارک و تعالی۔ وہدے کہ نبی موسی وتی ہمے لٹ دور دات، یک مزنیں سیاہ ماری بی۔ فرعون چی گوشتے؟ فرعون گو چشیں ساحر باز مئے کرا ہستے۔ اے وقت یک سحرے، اے چیزاں تو کنگے، اے سحرے۔ گڑا امر داتے کہ اے روچی درست ساحر جمع ببنتے۔ اے ساحر درست جمع بیتا، گو نبی موسی آیاں درستاں وتی لٹ دور داتاں، درستانی لٹ مار بیتا، سیاہ مار۔ قوما درستاں ترستے۔ و نبی موسی بھی ترستے۔ قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى۔ فرمائنے اللہ تبارک و تعالی ما گوشتا نبی موسی سے مترس، تو حق کے سرائے، ترا ما اشاں چی بستر کنی، تو حقیقتی تے کرا اے سحرا۔ گڑا نبی موسی دور دستی لٹا، اس لٹ یک مزنیں سیاہ ماری بی، درستانی مارا وارتے۔ ادا گڑا ساحر زاننتی کہ ای واقعی سحرے نہیں، یا آ ساحر آیانی کاری، آ زاننتی ای سحرے نہیں، یک معجزہ اللہ تبارک و تعالی داتا۔ گڑا ای ساحر ہمدا سجود کپنتی ایمان کارا موسی سرا۔ گڑا فرعون ساحران گوشت، شما ایمان آورتا موسی سرا؟ إنه لكبيركم الذي علمكم السحر۔ گوشت، شما مستریں موسی ساحرے، شمارا سحر ہمیشی گوشتا گو، لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن۔ انچو کہ آیات اللہ تبارک و تعالی فرمانی کسا، گوشت، شما ایمان آورتا موسی سرا، ما شما دست پاداں براں۔ ما شما رندیں درچکانی مچانی سرا، ما شما چشیں سزا دیاں۔ گڑا ساحراں فرمائیں کہ ہرچی ترا کنگی بکن۔ نے ما ایمان آرتا اللہ تبارک و تعالی سرا۔ ترا ہرچی کنگی بکن۔ گڑا ہمے ڈولا فرعون اشاں سزا دنت کشیت۔ پدا اللہ تبارک و تعالی نبی عیسی سرا انجیل نازل کتا۔ نبی عیسی دورا